السلام عسلامة عسلامة، صحة فطوركم. السلام عليكم، مرحبا بكم. واش راكم البارح؟ j'espère que vous allez bien. مرحبا tous les Algériens et les Algériennes partout dans le monde. مرحبا بخوتنا les Tunisiens et les Marocains. Et مرحبا tous les musulmans partout dans le monde. ملك عسلامة، صحة فطوركم. نادو صحة فطوركم. فايزة بونجور عسلامة. نينا بن طيب وهبة عسلامة. سلام عمري سافا، وانتوما واش راكم؟ نادية بونسوار عسلامة. فاتحة عزيز بوغانيم bonsoir عسلامة. On va encore patienter un petit moment et on va commencer. عليكم السلام ورحمة الله. ديدي عسلامة، صحة فطوركم. فاطمة عسلامة. Ruby merci Ruby، شكرا. Louis Perle bonsoir عسلامة. الله يسلمكم، صحة فطوركم انتوما كاملين. bonsoir سلام عسلامة. نونا حموش أزول عسلامة. alors المقروض تاع البارح مانيش قاعده نزوخ ولا مي والله العظيم باسكو سي لا بروميير فوا اللي درتو وما خليتوش مسكين كامل يريح. درتو فيت في دونك فرانشمون جا ما شاء الله. والغاتو كوم على بالكم. غنية عسلامة، الله يسلمك، صحة فطورك، عينيك الشابين، شكرا. كوم على بالكم لي غاتو كاملين اون بو با لي جوجي كي نخرجوهم من الفوغ، يكونوا سخيخنين يكونوا طريين اي تو. دونك حتى لو لوندومان ولا الا درناهم الصباح حتى العشيه كامل باش نعرفوا الغاتو كيفاش جا. مي هذا فريمون بون البارح في الليل عرفت لي جا شباب، مي اليوم فريمون اليوم في السهره encore j'ai mangé حبيبه c'est très très bon et je vais vous montrer. أمينة موما الله يسلمك. سعدي عسلامة، صحة فطوركم aussi. merci c'est gentil. مايويا عسلامة الله يسلمك، صحة فطورك. وصالح حاجو الله يسلمكم، شكرا. merci نوال، merci مايويا، merci ma chérie. alors نبداو على بركة الله باش ما نطولوش. on va faire aujourd'hui كيما تفاهمنا les sablés caramel beurre salé. c'est une recette connue mais on va la faire ensemble inchallah. donc نبداو على بركة الله. حنا نبداو بلا بات باش نخلوها تريح شويه في الفريجيدير. على بالكم لي غاتو تاعنا كامل لازم يريحوا باش نقدروا نخدموا بهم الاز. سام الله يسلمك، صحه فطوركم aussi. وهبه merci beaucoup, c'est gentil, merci beaucoup.
Ah, vous savez, les robes, les djbib, راهم عندي, je les compte au bout des doigts. Hein. Ça fait pas longtemps ملي صبت حانوت يبيع de très belles robes, djbib شبان, mais رانا confinement. On peut pas sortir. Merci, merci Karima Younes, shukran. Merci beaucoup. Alors, on va commencer. نبداو كيما قلنا مريم بن مراد. سلام عسلامة صحة فطورك. يسلمك. ميرسي ما شيري. ميرسي ميرسي حبيبة. لو غرو بيزو تاع عتيقة. فادي بونسوار. ميرسي صحة رمضانكم اوسي. كوكورينا عسلامة بنتي. ميرسي بوكو يعطيكم الصحة. ميرسي. Merci Rina, merci ma fille. Donc voilà. Alors pour les sablés, نبداو بلا بات هي الاولى نخليوها تريح ومن بعد ندورو le caramel. Alors voilà. Alors pour faire les sablés, واش عندنا d'ailleurs j'ai posté la recette. يا ربي يا ربي يا ربي يا ربي. Attendez, voilà. Donc, واش نسحقو عندنا bon, moi je vais faire une petite quantité tomate حبو si vous voulez doubler, aucun problème. Alors, عندنا 200 grammes beurre feuilleté ولا ديروا du beurre, c'est possible, ou bien la margarine, de préférence صحاب اللي راهم في الجزائر يديروا فلوريال. Elle est extra. زيدوا ديروا لها شويه تاع الزبده ولا شويه مارغارين ديك البنينه. ميم فلوريال elle est très bonne. Donc y a pas de souci. Donc هنا راهم عندي 200 grammes de beurre. راهم عندي 50 مليلتر تاع الزيت. Alors, pour le sucre glace, bon, la vraie recette, c'est à peu près 120-125 grammes de sucre glace. أنا راني درت 100 grammes. معناتها كاس تاع 200 grammes منحي منه à peu près 2 doigts ولا 1 doigt et demi. نقصت السكر. Voilà, نخلط كلش. Bon, après les sablés qui m'appellent واحد, c'est connu. Je vous apprends rien du tout. C'est une recette معروفة. وشنو كل واحد كيفاش يدير, كل واحد لا فاصون تاعو. نزيم حسن الله يسلمك صحة فطوركم aussi. Voilà. Le beurre كان خرجته من قبيل من الفريجيدير دونك كان طري. Alors واش نزيد un sachet de vanille équivalent 10 grammes. نزيد 2 حبات ولاد الدجاج. سامية انا راني نطيب في المقروط تاعك. ايبا بون كوراج تري بيان. خليه برك يريح شويه كي ديري له سورتو لا دوزيام فوا. لا بروميير فوا ولا دوزيام فوا الماء بالماء زهر. بسم الله. انا طاحت لي اون كروت. نو sablés سهلين برك يحبوا شويه راحه. ما نسيت بلوتو اون بانسي دو سيل. الكاطو تاعنا كامل نديروا له اون بانسي تاع الملح، قريصه ملح. فوالا
Donc voilà, et on va ramasser en finale, on va ramasser la farine. نطموا la pâte تاعنا بلا farine. هنا راني وزنه 400 grammes de farine. تحبوا ديروا لهم شويه باتر وي سي بوسيبل ولا فوي ولا voilà, moi je pense que j'ai tout mis. نسيت والو وي ندير مي الوغ قريصه تاع شوفوا حندير على راس الموسه la levure chimique. Pour cette quantité, شوفوا شحال درت. Donc j'ai mis un tout petit peu de levure. Et de préférence, la farine, il faut qu'elle soit tamisée. من الأحسن. Perles d'Orient, Aslama. Oui, oui. Ah, les sablés, je pense que Nescoli يديروهم. في الأعياد c'est connu. Les sablés ou le macaron, c'est une obligation. Bon, la pâte جارية le fouet. Après, bien sûr, on va utiliser les mains. كاين اللي يحبوا يديروا لهم شويه مايزينا سي بوسيبل 50 غرام ولا زايمه. ميرسي بوكو. الله يسلمكم، عينيكم شابين، شكرا. Oui, les œufs entiers, 2 œufs entiers. Alors même الا كانت خاصتها شويه فرينه ما نزيدولهاش. انا نخلي هاد تجي فريمون تلصق. من بعد نقدر جو بو راجوتي ان بو دو فارين، aucun problème. شوفوا كيش راهي لا بات. Mais je la laisse comme ça. Voilà. Donc نحطها dans un sachet de congélation, un sachet en plastique ونخليها تريح. شوفوا لا بات. عايشه سكان اختيتي يا سلامه، صحه فطورك. Voilà. Alors la pâte elle est collante وما زدتلها والو فرينه، نخليها كيما راهي. بيان سور انا نحطها في الكونجيلاتور باش تبرد لي رابيدمون. وانتوما بيان سور حطوها في فريجيدير، وقد ما تريح لا بات قد ما
tous les gâteaux يجيو يهبلوا يجيو يشهيو كي تريح لاباط. Ça c'est connu. Voilà, moi je vais juste rincer mes mains, سامحوني. Bien sûr هذه مانيش راح نديرها معاكم كامله. شوفوا درت une petite quantité, enfin la mesure تاعها, mais pour moi c'est énorme هادو. Donc راح ندير la moitié. Voilà. نحطها في الكونجيلاتور. السليحة عميمر الله يسلمك صحة فطوركم. مرحبا بناس باري. باردوني-moi, je débarrasse برك هنا vite fait ونوري لكم المقروط. enfin نوري لكم حبيبة. alors البارح وحدة قالت لي ان شاء الله برك ما يزعفوش علينا لي جون دو ليست باسكو قالت لي ليست كامل نديرو هاد لو غاتو مقروط قسنطينه. مي حنا والفنا نعيطولو هكذا. سي فري الناس عنابه يديروه لي جون دو ليست كاملين يديروا المقروط قسنطينه. مي جو بونس كو ما عندوش اسم واحد اخر. هاد نعرفونا بهاد الاسم. اي لا لو تي دوك نفرغ سا سي سيغ. نزيد نشعلو شويه الفورنو. دونك بسم الله ندوق لكم حبيبه برك. وراهو كيما يقولوا لي كونستانتينوا راهو مشحر معسل. فا لي جون دو ليست يقولوا مشحر. دونك هذا تاع البارح. شوفوا ما راهوش ميم با يبرق. ما عسلتو البارح. بسم الله جو في غوتي devant vous. très bon. سامحوني دقيقة برك نبلع ونقول لكم حاجة. alors partout الناس ما نسحب الجي ولاو يديروه. دونك ce qu'il faut, alors il daube les lèvres, on peut le manger, enfin le couper. Et puis كي ناكلو ما كاش هذاك الرمل في فمنا، ما نقعدوش نمضغو فيه. vous voyez extra والله العظيم غير فريمون ما شاء الله. انا جي غوتي كوم سا devant vous باسكو تاني كاينه وحده قالت لي ما يقدرش يجيك مبسس باسكو ما خليتيهش يريح. حنا نخليوه يريح toute la nuit. vous voyez donc non pas forcément. الانسان المقروض يدير له برك الكيله تاعو اي سي بون. ابري ça dépend كاين ناس بالك ما يطيحوش في لا بون سيمول بالك. voilà donc franchement très bon. الله يسلمكم. merci beaucoup. alors حنا on va faire le temps اللي يسخن شويه لاتاي يزيد يسخن très bien. on va commencer ما كانش نديكم للهيه. vous prenez حاجه شويه ثقيله une casserole ولا انا توجور ندير في هاد لا مارميت. لو كراميل يحب حاجه ثقيله شويه. alors سي كلاسيك. انا ندير كاس سكر هكذا نحل يعني يروح ان بو بارتو هكذا في لا مارميت في لو فون دو لا مارميت ولا لا كاسرول. ونشعل الفورنو عليه نخليه يذوب ان فو موين.
نخليه يدوب je le touche pas. Miro alors الكيلة دوك نعطيها لكم مي اللي يحب يشوف les mesures et le live alors les recettes plutôt la recette تاع المقروض كامل les recettes d'ailleurs ils sont postés sur la page et le live il est enregistré. Mon amour حبيبة حبيبة تاعي عمري مانيسي تقول لي وليدها الله يبارك ما شاء الله عليه. Ilyes embrasse l'écran, il m'a reconnu parce que نهضر معاه tout le temps. Embrasse l'écran mon cœur ربي يحفظه ان شاء الله. Tu l'embrasses بنتي de ma part. Donc voilà. Ilyes mon trésor. Je t'aime. Alors حنا نفرغوا كويساتاي. Le caramel تاعنا بسم الله. Le caramel enfin le sucre مور ما يذوب ما نخليوهش يولي لنا بزاف فونسي الكراميل. نروحو ديريكتومون نفرغو اون بواط حتى يذوب لنا تري بيان اون بواط دو كريم ليكيد. Oui, oui, Perle d'Orient, oui, oui. Alors, Kishroul, je suis sa grand-mère, hein, au fait. Alors, Rina Chikrina, Rien, ma nièce, c'est ma fille. Voilà, c'est ma fille. بنت اختي mais c'est ma fille. تربت معنا في دارنا كي زادت moi j'avais 16 ans et voilà. Donc donc voilà, هي c'est ma vie, je l'aime beaucoup. ووليدها واش نقول لكم؟ وليدها وبنتها الله يبارك ربي يشدهم منها. C'est l'amour de ma vie. Voilà. Voilà. وانا الله يبارك je suis sensible فوق اللازم. Donc il vaut mieux qu'on change de sujet. هذه هي. بسم الله. امين امين يا رب العالمين ربي يحفظ لكم وليداتكم كاملين. Oui, oui, vraiment, c'est comme ça. Alors كاين هذا إلياس وليد ma nièce. زاد j'étais en Algérie كي زاد عنده عام ونص الله يبارك. J'étais là-bas خليته 15 jours وجيت depuis. Alors maintenant il a 1 an et demi يعرفني غير في التليفون برك. C'est malheureux mais j'espère que ça va s'arranger. Alors voilà. Alors Ilyes Rim et sa sœur elle s'appelle Rim que j'aime beaucoup. Et aussi il y a l'adorable bint mon neveu, le frère de Rien, Ranim, voilà, qui s'appelle aussi Ranim, c'est un amour. هذه هي وربي ان شاء الله يخلينا لبعضنا بعض. Et puis voilà. امين يا رب العالمين ربي يحفظنا كامل ويحفظ وليداتنا والله يجعلهم ان شاء الله يخرجوا صالحين. Et c'est le plus important. Alors bien sûr pour les sablés ما عنديش الطابع تاع لي سابلي وغانيه راحت وخلاتني قفه بلا يدين. هي الا با بونسي اي موا جي با بونسي باش تعطيني الطابع تاع شارك العريان وتاع لي سابلي. دونك ندير بواش عندي. عندي لومبورت بياس هادوما سي ديسپونيبل مي تاع لي سابلي ما كانش. ندير جو في شانجي هكذا بهادو. الوغ لي سابلي تروي اللي يجيو لقيت لهم هاد البوشون صغير دونك ما تضحكوش عليا الله غالب. Donc voilà, je vais faire avec ça. L'essentiel c'est le benna. Le benna garanti Inch'Allah.
امينه اللهم امين يا رب العالمين ان شاء الله. ليزا ان شاء الله يا ربي ان شاء الله. Moi je pense que c'est entre de bonnes voies alhamdoulilah normalement. هنا في تركيا le taux راه يحبط. On est je pense 29000 الحمدلله يا ربي. كنا 62000 راهو يحبط ان شاء الله pas pour longtemps. واش قلتي لي غنيه؟ يا ان شاء الله يا ربي ان شاء الله غنيه ان شاء الله نحبطو كيف يا ربي. Alors شوفوا le السكر راهو يذوب et je suis pas en train de le toucher de le remuer ولا حاجه. enfin j'ai pas touché. نخليوه يذوب في غردو. فوالا دوكا كي بدا يذوب نقصوا له النار باش لو كراميل ما ينحرقش. ça bloque اختي tu quittes le live اخرجي وعاودي ولي. je pense que من عندكم la connexion ça va ça c'est flou شفتو je sais pas. c'est sûrement pas من عندي parce que la connexion elle est très bien. c'est très dur oui. c'est très dur le غربة c'est très dur et surtout pour les personnes sensibles. je sais pas ولا غير كاين اللي ما عندهم حاجه. شفتي اختيتي ça doit être la connexion je sais pas. quelle marque de semoule? moi j'ai utilisé, alors si vous êtes en Turquie يا ربي واسمها لا مارك تاع لا سمول. شريها عند شوك. فوالا شريها عند شوك ما تشريش عند بيم ولا عند. شوفوا جو سو ان تران دو ريموي برك هكذايا. نزيدو نستناو شويه يزيد يذوب لنا تري بيان لو سكر ونرمي Attendez, je crois que لازم نجيبكم لهنا باش تشوفوا تري بيان. باسكو راهو داب لنا الكراميل. Voilà. Alors je prends une cuillère ونبدا. راهو توجور فوق النار à feu doux. بسم الله نبداو بالعقل. نرميو لا كريم ليكيد. ونخليوه توجور فوق النار يكمل يذوب لنا هاد Il n'y a pas assez de lumière ici. Attendez. نزيد نحبطكم شويه. Voilà. Je vais mettre une cuillère mamra t'as le beurre salé. ونخليها توجور فوق النار.
على بالكم ما كاش كامل الضوء هنا ما راكم تشوفوا والو. اتاندي فوالا لا سي ميو. Voilà, c'est bon. Parfait. نطفي عليه الفرن دركا نحطو dans un في بليوره ولا ليسونسيال حاجه تاع الزجاج. هكذا كيما راهو سخون راكم تشوفوا يا اخي. فوالا ويقعد لنا هو ساس كونسيرف يقعد في الفريجيدير. هنا ويبان فونسي بصح في الكاميرا. الوغ يقعد لنا هو يبوش با. نخلي السخانه هذه تروح لا فابور هذه من بعد نغطيه et je le mets au frigo. Ça va هنا راكم تشوفوا نشوفوا لا بات. J'ai raté le live. معليش يقعد le live il sera enregistré. Aucun problème. سميرة أيواز عسلامة. Alors, Hamido que j'adore. Yahi, c'est pas trop fort. Yasmine, yes, merci beaucoup. Nora, صحفتكم, merci. معليش le live يقعد coucher de soleil. C'est vrai, on est Samira, on est fatigué. رمضان خفيف والله غير خفيف. C'est le sommeil. زيديها شويه برك. انا je prépare le moule. Alors, Anna, je prends une feuille de papier film. Je sais pas, il a la coupe de chauffe, ça. واش تخدمي تما في تركيا؟ نخدم على وليدي وراجلي. Je suis une femme au foyer. Je ne travaille pas.
Amélie, Ramadan Karim. Houssine m'a dit shukran. Oui, alhamdoulilah, wallah ghir alhamdoulilah. Nora, oui, oui, franchement. رانا نتونسو كاملين كيف c'est bien. Alors, انا نجيب la pâte, ما نعطلكمش plus que ça. هي والله ما ريحت كيما لازم الحال، مي الله غالب. هي لو كانت تريح تري بيان تجينا تشهي لا بات. شوفوا كي كانت تلصق دوك ما راهيش تلصق. voyez elle est vraiment extra هاد لا بات. انا ندير لا مواتيي باش ما نقعدش معاكم، والنص الاخر نديرو نكملو ان شاء الله دوما ولا كتب ربي. نحطها في الفريجيدير. Je sais pas si vous voyez, على بالكم مانيش نشوف إلا راكم تشوفوا. Ça va mes amis, vous voyez bien? حميدو نموتو عليه، يا إما شحال نحبو. خويا راهو معانا ديدي. Il aime pas quand on dit ça. نحبوه حميدو نحبوه. Alors أنا حطيت لا بات سور بابي فيلم، نزيد ورقة ولا في شكارة ان ساشي دو كونجيلاسيون ونحطو من الفوق ونحلو بلو غولو. بسم الله. Ça facilite هكذا بلي فوي، ça facilite. بصح والله ما ريحت لي لاباط، راكم عارفين والله العظيم ما ريحت. مي معليش سي با غراف. Voilà, là c'est mieux. On voit très bien, parfait. كي شفتها هكذا ما ريحتش، لو كان لازت لها ان بو دو فارين. Voilà. ندير لها un tout petit peu de farine. Par contre, لو كان تريح très bien, on rajoute pas. On rajoute pas la farine. Voilà. نجيبو l'emporte-pièce. يا إما لو ديريكت، يا إما لصقت لي لاباط في البابي فيلم.
Alors, qu'est-ce que je vais faire? Je vais saupoudrer la farine. راكم تشوفوا شنو صاير فيا. والله ما نسد لو كور اللي قطعته. Voilà. Alors, on essaye de... C'est très très délicat. شوفوا le diamètre. شوفوا شحال رقيق. يزيدوا يتنفخوا لنا في الكوشه شويه، فيهم شويه تاع لا لوفور. Très bien Riri. Alors هذه نورمالمون كامل الناس يعرفوها. كي نقطعوا لا بات اون ايساي دو نو با فير سا باش يقعدوا على حالهم. راني ندير لومبورت بياس شويه في لا فارين. Voilà, ça suffit. نبدلو دركا لومبورت بياس. Entre temps نحط الفور يسخن. حطيتو يسخن à 180. ماما مفيدة عليكم السلام عسلامة. صحة فطورك. J'espère que tu vas bien. زيدو quelques بصح هاد لي صابلي هادو ما يجيو فريمون ما شاء الله. بلو لا بات تجينا واعره بلو الحاجه تجينا ما شاء الله. وراكم شفتوا لو diamètre vraiment il est à peut-être 5 mm. on va changer. نديروا الوريضه هذه. Oula, regardez, l'emporte-pièce, il n'est pas facile. Alors, on va نديرهم كامل هكذا. On met في le plateau, je sépare. ندير هذاك ندير le petit le trou في الوسط. Merci.
ميرسي ماما مفيده، ربي يطول عمرك ان شاء الله، ربي يحفظك ويخليك لينا. فوالا شوفوا لو ديامتر، شوفوا شحال رقاق. هذه سي لا فارين اللي راهي من الفوق. دونك فوالا on va refaire. والطياب تاعهم بيان سور يطيبوا لنا من التحت، ما اون با بوزوان يحمروا، يتنحاو صفوره. ادم واش تحبي نعاود لك؟ لي ميزور تاع لي ميزور تاع لا بات. الوغ واش ما درناش بزاف. بون ابري وي الوغ عندنا 200 غرام تاع الزبده، الا راكي في الجزائر ديري فلوريال مع شويه زبده. عندنا 50 مليلتر تاع الزيت، يعني 4 كاس. الكيسان تاع 200 مليلتر ديري 4 برك. زوج حبات ولاد الدجاج، شكاره تاع لا فاني، قريصه ملح. جو بونس كو سي بون. براس الموز شويه تاع الخميره تاع خميره الحلوه لا لوفور شيميك، شويه برك. سي تو. ونطمو افيك 400 غرام دو فارين، وإلا جاتك تتلاصق سي با غراف، سي لو بوت. يعني خليها هكذاك تتلاصق، ديريها في شكاره، حطيها في الفريجيدير تريح لو ماكسيموم. فوالا تريح لو ماكسيموم بوسيبل. انا نكمل هاد لو بلاطو هذا اي سي بون. باش ما نطولش معاكم نكمل لاباط من بعد ولا غدوه، سا بريس با. نسيسو عليهم برك، يفو ترافايي غير بالعقل برك. هادو هما لي سابلي. فوالا. والحبيبه الاخرى وصحه ولهنا. فوالا هامليك. ايه بو عليا. اي لو سكر باردون، 100 غرام دو سكر غلاس. وي et 100 grammes de sucre glace. Les œufs راني قلت زوج حبات ولاد الدجاج، le blanc et le jaune، الابيض والصفر. oui et 100 grammes de sucre glace. انا نقصت، هي نورمالمون سي كاين يديروا 120 100
130 انا درت 100 وهذه تروح مع اختها من بعد. دونك هاد لا ميزور يخرجوا لنا دو بلاطو معمرين. فوالا دوكا واش نديرو، avec les moyens du bord. هذا واش كاين. ندير هذا البوشون الصغيور. جو في كونتي، وحده نديرو لها وحده لا. فوالا دونك هادي مع هادي، هادي مع هادي، هادي مع هادي. فوالا راكم تشوفوا شنو صاير فيا اللي ما عندوش طابع واش يصرا فيه. Ah bah c'est comme ça, on n'a pas trop le choix. Oui, 400 grammes de farine, exact. 400 grammes de farine. ويطيبوا نحطوهم يطيبوا، هي لازم يريحوا. de toute façon ça c'est connu. هادو وتشارك aussi، تشارك العريان. Voilà, je pense que c'est bon. Je pense que c'est bon. Et voilà, ونحطوهم يطيبوا. راني حطيتهم هنا 150 degrés. ونطلو بيان سور عليهم في كل دقيقة باسكو بالخف يطيبوا. اي بي دونك فوالا هادو نخليوهم من بعد نكملهم. Le beurre combien? Le beurre j'ai mis 200 grammes. 200 grammes de beurre. J'ai mis le beurre de feuilletage. وخلط له شويه زبده. دونك après ديروا le beurre اللي تحبوا، اللي يحبهم كو افيك دو beurre تاني يجوا ملاح وما يجوش يابسين باسكو نخلطوا شويه زيت.
Lily, bonsoir. Merci. Sahaftorok aussi. 100 grammes de sucre glace, exactement. De toute façon, la recette, elle est postée sur la page. La recette, elle est postée sur la page. Et le live, tani, يقعد. Parce que كي نديروهم بالزبده برك ما يجيبناش يذوبوا. ايه عسلامه نبيله. وش راكي؟ هذه غيبه. مرحبا بك. Ah oui, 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 oui. Ouais, حسرة. Qu'est-ce qu'on n'a pas passé ensemble? Oui. Et le caramel beurre salé. ولا غير يجوا ملاح. Ça change على الconfiture, ça change على المعجون, donc c'est bon. Alors نبيلة تشفايل رمضان سنين نحسب لك وقتاش جيتي كليتي عندي في الجزائر بيان سور. عندها à peu près 4 ans déjà, hein, ça passe très vite. هذه c'est une très très bonne amie à moi, adorable, ناس ملاح بزاف ما شاء الله. وجات وقالت لي نزيهه، قالت لي في السهره، قالت لي والله راني حابه ناكل. ريان انت في نبيله ايت افيك نو. قالت لي حبيت ناكل كنافه ونط، والله غير نط بلا عجز، درت لها كنافه. tu te rappelles نبيله؟ جات واحد الكنافه ماشي عاليه ماشي خشينه بالفرomage غلويون في الجزائر، درتها بموتزاريلا، درتها بموتزاريلا. لا قالت لي دوختيني بالكنافه. والله c'était magnifique، والله غير c'était magnifique. نسيمة عسلامة، مرحبا بك، صحة فطورك. يقعدوا غير لي سوفنيغ، والله غير يقعدوا لنا غير لي سوفنيغ. نسيمة البارح جي راتي طون ميساج. هذه ما كوزين بنت خالتي في عرس اختي كي تزوجت اختي. مو جيتي جون، جافي 14 كي تزوجت اختي. بابا سلامة. يمنا صحة فطوركم. جافي 14 وكنا تزوجت اختي. سيتي ديك السهرة هذيك، سيتي عرس الليل على ليبوكا. 30 ans, je pense, 35 ans peut-être en arrière, 33 ans. وقلت لكم ولا غير كنت صغيرة، جيتي تري جون. هاي ديك ما كوزين تشهد عليا، وكانت نوتر كوزين تاني الله يرحمها. اون افي توس لو ميم اج. الوغ كنت مع زهرة بلازوقي، نسيمة بلازوقي، وسارة الله يرحمها بنت خالي. اي بان سيتي هذيك لا بيريود. وبورتون كنا في العرس، شوفوا الهبال والدار معمره بالكاطو اي تو سا. قالوا لي نزيهه والله غير نسيت ليستوار، نسيمه فكريني سيل تو بلي، ولا نتوما اللي قلتوا لي ولا انايا نط في الليل درت هكذا. جاتني باش ندير كاش يعيطوا لهم يا ربي، الفطاير. فطاير سي ان كاتو سيك كوم سا بالطليه، ونديروا له الفيرميسيل من الفوق. ونديروا له فيرميسيل من الفوق. اي ا مون اج جافي 14 ans ديك الطليه جات تشهي. قلت لكم جادور. j'ai fait kunafa de fromage. c'est un peu durci. pourquoi وعلاش pourquoi؟ بالك شربات ما درتيلهاش القارص. وساتها يبستها. Ta cuisine est tout le temps propre. Oh, normal. والله غير normal. Merci, c'est gentil. بصح لا والله غير normal. Je suis pas maniaque. Mais le minimum. Merci, c'est gentil.
تاني الكوزينة on passe beaucoup de temps فيها لازم تكون نقية il faut que ça soit propre حبينا ناكلوهم درتيهم لنا فوالا نونا بلا زوقي نسيمة قالت لي وي قالت لي نشفى ودرتهم وجاو يشهي وي تو سا لو كراميل وي يقعد شوفوا يقعد هو راني درتو من قبل ها وليك دوك نحطوه في الفريجيدير شوفوا شوفوا لا كولور ان بو دوري سي نورمال يقعد هو باسكو فيه فيه واسمو لا كريم ليكيد سي نورمال اي بي et aussi fait du beurre donc il reste j'ai pas compris votre message alors est-ce qu'il y a l'ambiance du ramadan oui enfin avant oui mais maintenant non là on est dégoûté oui avant l'ambiance était magnifique voilà confinement 3 semaines jusqu'au 17 mai بدينا jeudi passé غدوة une semaine déjà donc الحالة تانيا عبد الوهاب بونسوار عسلامة صحفتلكم اوسي هذه نحطها في الفريجيدير نحط لو كراميل هذا في اوفري نطلعو على لي سابلي alors la recette هذه elle est extra ربي يجيب الخير امين يا رب العالمين علينا كامل ان شاء الله قلت لكم هاد لا روسيت هذه فريمون elle est extra يقعدوا هما بيان سور حنا نخليوهم هكذا حتى au moment de servir نديروا لهم soit confiture soit caramel beurre salé et on fait la garniture. Le fromage, je pense pas, il a درتي ما يقدرش يطيب بزاف le fromage يدوب برك. Et puis aussi une astuce pour le kunafa, on n'est pas obligé نحطوه طراف. هنا شفت des grands spécialistes تاع kunafa يديروه غابي. Ça facilite بالخف يدوب. نقدروا نديروه غابي ولا لا dernière fois درتها غابي وسامحوني ما درتهاش في اليوتيوب جيتي فاتيغي تشهاوها درت مقيله صغيره سي فو فولي وقتاش كاين لايف غدوه ان شاء الله نو يوغا با د لايف باسكو جو في فير دولمه تاع اوراق العنب بوغ العيد ان شاء الله يوغا فوندردي وإلا كنا منحيين ندير تشارك العريان الوغ جو بريبار لا بات نخليها تريح شويه وندير لكم كنافه في السهره pour vous faire plaisir je vais faire kunafa une petite part oui avec un turc oui mon mari il est turc donc voilà نطلع عليهم bon غنزيد شويه الفرنو باش ما نقعدوش هنا هما يطيبوا 160 يطيبوا في غردهم ils étaient à 150 راني زدت شويه لو فور
C'est moi qui vous remercie, c'est avec plaisir. Recette du caramel. Alors, درت انا كاس سكر هكذا تاع 200 مليلتر. كاس سكر حطوه في اون كاسرول ولا اون مارميت اللي ثقيله. زهره بلا زوق يا سلامه صحه فطورك. دونك حطوا كاس سكر في اون مارميت وخليوه يذوب افو دو. لو فو ما لازمش يكون قوي باسكو ينحرق السكر. دونك افو دو يطيب لو كراميل يذوب اي اون لو توش با. نخليوه هكذا كي يذوب ما يفو با ريموي. كي يذوب لنا لو سكر نديرو كي يذوب كامل. الوغ سي اون فو هكذا لا كاسرول هكذا ولا لا مارميت هكذا نزغدوه برك فوالا. اي بي من بعد كي نشوفوه السكر كامل داب توجور سور لو فو نديرو اون بواط تاع كريم ليكيد. ما يخسرو نو ما يخسروش. نو شحال قعد للعيد نو بون انا درتهم شويه قبل الوقت. جي كومونسي لي غاتو شويه قبل الوقت باش نحبسو 2 جوغ قبل العيد ان شاء الله. العيد الا كنا منحيين هنا في تركيا راهم هضروا سي جودي سي لو 13. دونك انا لو ديرني جور سا سرا ماردي لوندي ولا ماردي مقروط العسل نختمو به لي غاتو. Et voilà. Alors chauffe-eau. لا فورم تاعهم elle bouge pas يقعدوا هما كيما نحطوهم. بون يا نورمالمون نخليهم يبردوا شويه مي موا جو في حبيبات جو في saupoudrer le sucre glace. Oula. ولو كان يطيبوا لنا ان بو موان كسا. بون هذه هي مسكينه خطفتها النار. ان بو موان كسا مي بون لا سي بون سي با غراف. دو بريفيرونس نخليهم يبردوا شويه برك. نحطهم في تبسي هادو باش يبردوا لي رابيدمون. نخليهمش هنا بور لو سكر غلاس. وحبيبات ندير لهم لو كراميل. Merci beaucoup. دونك يقعدوا هما انا ندير لهم بون هذا مازال ما بردش مليحه. انا ندير لهم بابي الومنيوم هكذا نحطو بيان سور كي يبردوا نحط وحده فوق وحده هكذا كوم سا داخل بابي الومنيوم. من بعد دون اون بواط une boîte ولا une petite marmite. هي de préférence حاجة حديد. شوفوا كيما مقروط قسنطينة راني حطيتو dans une marmite. هاوليك مغلف بابي الومنيوم
ومام الداخل vous voyez même الداخل راهو l'aluminium درت له l'aluminium malgré que حديت et ça se conserve très bien. Voilà. Alors, نديرو لهم شويه تاع sucre glace. بون ماشي شرط نديرو لهم غير سكر كلاصه كاين اللي يحبوا يديروا لهم هكذا بشوكولا بلون ولا شوكولا نوار. فوالا شوفوا شحال راهم رقيقين. ميرسي بوكو. ولو كراميل يقعد هو mais je vous assure que c'est très bon. ومن بعد يحكم روحه. Voilà. جيبوا تبيسي. ويقعد هذا يقعد une semaine يقعد ça se conserve. Voilà. نزيدو نديرو وريده. Allez, ça suffit. Donc voilà. Oui, Joe. Masha'Allah, il joue très bien. Oui. Et puis même le goût, il faut que le beurre, il faut qu'il soit bien sûr salé, c'est normal. Mais le sucre, les fihom et tout ça, impeccable. Moi, je vais goûter Habiba, هكذا. Bismillah, شوفوا. Ils sont vraiment sablés. شوفوا. Bismillah. ماشي حلوين كامل à peine. مع le sucre ou le caramel,
c'est un délice. C'est extra. Wallahi al-azim, c'est un délice. C'est pas trop sucré, extra. Après, les يحبوا السكر يزيدوا شوية في السكر glace. Trop bon. Et puis, كالعادة غدوة إن شاء الله il y aura pas de live, mais vendredi إن شاء الله ندوق لكم حبيبة قدامكم باسكو لي غاتو كيما قلت لكم من قبل كي نحيوهم من الفوق بيرل دوريون عسلامة وي تري فوندون ولا غير تري فوندون سي تري بون كي نحيوهم من الفوق اوتوماتيكمون يكونوا سخونين كامل لي غاتو يجيونا امبيكابل ان جور ابري ولا نديروهم الصباح العشيه باش نشوفوه باش نقدروا لو جوجي فوالا. C'est très bon. Je vous assure que c'est un délice. Voilà. Et puis, ça change avec le caramel. C'est un autre goût. يعطيكم الصحة نتوما. أنا je vais terminer puisque راهي 30 دقيقة وحدة. نكمل لاباط اللي قعدت لي تكون ريحت. D'accord mes amis? Ah bon? Si je connais cette recette, درتها déjà et puis ça change. C'est complètement différent à la confiture. كليناهم بزاف بلا confiture, là ça change. Donc voilà, نتمنى إن شاء الله تجربوا هاد la recette. Vous allez les faire et vous allez les réaliser et ما تنساوش برك la photo وتبوستيوهم في الجروب إن شاء الله. D'accord? Donc أنا ما بقى لي غير نقول لكم نتهلاو في روحكم. C'est moi qui vous remercie. Merci beaucoup Rabia, merci. C'est très gentil. Donc merci à vous tous, merci beaucoup. Donc je vous dis Inch'Allah vendredi pour Tchalak l'Alien. Kil'ada, je vais poster les ingrédients et l'heure et tout ce qui s'ensuit. Voilà. Alors ما بقى لي غير نقول لكم بقاو على خير نتهلاو في روحكم. Beaucoup de dua pour les gens malades, pour les gens qui ont besoin de dua et puis dua lina aussi. Voilà. Alors ابقاو على خير نتهلاو في روحكم. الله يلاقينا في ساعة الخير. Au revoir papa, مع السلامة. Au revoir tout le monde. Salam alaikum. Fi amanillah.